ده صاحبنا ابو عزة نقعدوا في الطرواسو ونديروا راينا. تعرف هذيك تاع نقعدوا في الطرواسو ونديروا راينا.